ਮੀਆਂ ਅਲੀ ਨੂੰ ਮੱਖਰ ਨੂੰ ਮੁਲਤਾਨ ਨੂੰ ਆ ਸਕਦੀ ਹੈ ਉਹ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਲਖਨਊ ਦਿੱਲੀ ਕੋਈ ਹੋਵੇ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਮੁਕਾਨ ਦਾ ਸਾਰਾ ਜਿਹੜਾ ਮੁਕਾਨ ਦੀ ਰਿਵਾਇਤ ਹੀ ਸਾਡੇ ਕੋਲ ਕਿ ਬਦਲ ਗਏ ਮੇਰੇ ਮੌਸਮ بدل گئے میرے موسم تو یا رب آئے یا رب آئے آہا ربوں نے چاہ دیا یا رب آئے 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 یہ وقت اس طرح رونے کا تو نہیں دیکھیں گے یہ وقت اس طرح رونے کا تو نہیں دیکھیں گے میں کیا کروں کہ میرے سوگوار سنائے نہ گئے اے وہ شعر جنہیں ساڈے وسیب آزاد